لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 3-ئاينىڭ 4-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتى جۇڭگونىڭ سودا ھەرىكەتلىرىگە قاتتىق سىياسەت قوللىنىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 2-كۈنى ۋول كوچىسى گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ھۆكۈمىتى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى. سودا سىياسىتىنى ئومۇميۈزلۈك تەكشۈرگەن ۋاقىتتا ئىشلىتىشكە بولىدىغان بارلىق ۋاسىتىلارنى ئىشلىتىپ، جۇڭگونىڭ ئادالەتسىز سودا ھەرىكەتلىرىگە جاۋاب قايتۇرىمىز. ئامېرىكا ھۆكۈمىتى تۇنجى سودا تەرتىپىدە مۇنداق كۆرسەتتى. تاموژنا بېجى قويۇش ۋە باشقا ۋاسىتىلارنى ئىشلىتىپ، جۇڭگونىڭ ئادالەتسىز سودا ھەرىكەتلىرىگە زەربە بېرىمىز. جۈملىدىن نۇقتىلىق ساھەلەردە پۇل قوشۇپ بېرىش ھەمدە ئۇيغۇرلارنى ۋە باشقا ئاز سانلىقلارغا قارىتىلغان مەجبۇرىي ئەمگەككە سېلىش، قۇل قىلىش ھەرىكەتلىرىگە زەربە بېرىمىز. ئامېرىكا ھۆكۈمىتى مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى تونۇپ يەتتىكى، جۇڭگونىڭ مەجبۇرلاش ۋە ئادىل بولمىغان سودا ھەرىكەتلىرى ئامېرىكا ئىشچىلىرىنىڭ مەنپەئەتىگە زىيان سېلىپ، ئامېرىكىنىڭ تېخنىكا ئۈستۈنلۈكىگە تەھدىت سېلىپ، ئامېرىكىنىڭ تەمىنلەش لىنىيەسى ئەۋرىشىملىكىنى ئاجىزلاشتۇرۇپ، ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىگە زىيان سالدى. جۇڭگونىڭ خىرىسلىرىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ئەتراپلىق، ئىستراتېگىيەلىك سىياسەت ۋە سىستېمىلىق ئۇسۇل چارىلەر قوللىنىش كېرەك. سابىق پىرېزىدېنت دونالد ترامپ رەھبەرلىكىدە ئامېرىكا سۆھبەت ئارقىلىق سودا كېلىشىمى ئىمزالاپ، جۇڭگو 2 يىل ئىچىدە ئامېرىكا مەھسۇلاتلىرى ۋە مۇلازىمىتىنى ئىمپورت قىلىشنى، جۇڭگو بازىرىنى ئېچىۋېتىشنى، جۇڭگو بازىرىنى ئېچىۋېتىشنى، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش جەھەتتە ئامېرىكا شىركەتلىرىگە بېسىم ئىشلەتمەسلىكنى تەلەپ قىلدى. لېكىن سودا كېلىشىمى ئىمزالىنىپ 1 يىلدەك ۋاقىت ئۆتكەن بولسىمۇ، جۇڭگو ئامېرىكا مەھسۇلاتلىرى ۋە مۇلازىمىتىنى سېتىپ ئېلىش جەھەتتە نىشانغا يېتەلمىدى. نۆۋەتتە ئامېرىكا ھەر يىلى جۇڭگودىن ئىمپورت قىلىنغان 300 مىليارد 700 مىليون دوللارلىق جۇڭگو تاۋارلىرىغا تاموژنا بېجى قويۇپ كېلىۋاتىدۇ. پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتىنىڭ بۇ سەۋىيەنى ساقلاپ قېلىشى مۆلچەرلەنمەكتە ۋە كېلىشىمنىڭ ماددىلىرىغا ئەمەل قىلىش جەھەتتە جۇڭگوغا بېسىم ئىشلىتىدۇ. مۇخبىرلار باش ئەلچىنىڭ بۇ مەسىلىگە جاۋاب بېرىشىنى تەلەپ قىلغاندا يا جۇڭگو باش ئەلچىسىنىڭ بۇ مەسىلىگە جاۋاب بېرىشىنى تەلەپ قىلغاندا، باش ئەلچى بۇنىڭغا جاۋاب قايتۇرمىدى.